هٽي. سري رام ته منهنجا پيارا ٻيو واڪ لکيل آ گيتان جي لاء سهسر لکيل آ معنيٰ هزارين. هزارن گيتان جي پڙهندڙن مان هزارين هزارين گيتان جي پڙهندڙن مان ڪنهن هڪ جي اندر اها گيتان سمرتي ۾ ايندي. اهو ٺپو مان پڙهيو. اسان وٽ به هڪڙو جوان هو، درٻار چئين بجي گيتان پڙهندو هو. اڄ تائين ڏٺم ته هڪ وڪار به انهي مان دور نه ٿيو آهي. چئين بجي رائيٽ اچي ڪرڪي گيتان پڙهندو پر هڪ وڪار به انهي کان الڳ نه ٿيو آهي. مان کي اهو ٺپو ٺڪاء لڳي آيو. ڪنهن جي هردي ۾، هزارن مان ڪنهن هڪ جي هردي ۾، گيتان پڙهندڙن مان ڪنهن جي هردي ۾ ايندي. هي هڪ. وري هزارن جي هردي آيلن مان ڪوئي هڪ انهي تي هلندو. وري هزارن هلندڙن مان ڪوئي هڪ مان کي پهچندو. سري رام، اهي هڪڙا بيسس گيان آهن ته پوء هن کي تڪليف نه ٿيندي ته هي پڙهي ٿو هلي نه ٿو يا هلڻ. چوڻ ۽ ڪرڻ ۾ فرق آ ڏاڍو، ڪري سوئي جنهن سان قرب جو ڪاڍو. جنهن سان اوڏهون سڻائي ٿي ايندي اهو ئي هلي سگهندو. پر اسان جي هٿ ۾ پهريون سروڻ ته ڪيون. سڻڻ جي مهما آهي. اڙي ٻڌندو ته سڻ سڻ انڌي پاوي راهه، من ڀلو ٿيندس. سنت هميشه ديالو آهن. ابا سنتن جي شڻ سائين اهڙو آ. ابا شرڻ ۾ آيو آ ڀلو ٿيندو. نيٺ آهستي آهستي ٺهي ويندو نه ٺهي ويندو. سڀ ٽائيم بڻيل آ. هري رام. جگياسو ائين چئي مان سنت جي سنگ ۾ ويم منهنجو ڪلياڻ ٿي ويو. اور سنت کي ڪوئي چئي سائين تهان جي سنگ ۾ آيو هي سڌري ويو نه بابا اڳ ۾ نه آيو. جڏهن ڀاڳ هيس تڏهن آيو. ڇا؟ ها، ڪوئي به چيلو، ڪوئي به ڪامنا پوري ٿي، سنت نه چئي هن کي اسان مان هيء ڪامنا پوري ٿي آ، هي ٿي آ، هي ٿي آ، بلڪل لکيل ناهي. اڳلو سدائين منائي سنتن جي ديا سان مان کي هي مليو آ، هي مليو آ. اڳ ۾ نه مليوئي، تنهنجو ڀاڳ هيو انهيء ته بڻجي آيو سنتن سان به هاڻي توکي ڀاڳ هيو جو تڏهن ملين. ها، ڪوئي چئي سائين توهان جي ديا سان منهنجو هي ٿيو. ابا اسان تنهنجي لاء ڇا ڪيوسي، توکي پنهنجي ڀاونا ڦل ڏنو. توکي پنهنجي. اڙي سنت ته ساڳو آ، هڪڙن جا پلئه پيا پورا ٻين جا نه ٿيا ته ڇو نه ٿيا؟ هڪڙن جو دک دور ٿيو، شردن ۾ چيو ويو، بابا سائين هي دک ڪٽيو، هي دک ڪٽيو، هنن جا ڇو نه ڪٽيائين؟ انهن چريائي جي چڪرن ۾ نه پئون، اهي سڀ هيٺيان بچوپني جا ساڌن آهن، ريچڪ ڀيانڪ واڻيون. يٿارٿ ٿي اچون، اسان ستوگڻي ستسنگ ۾ اچي ڪرڪي شڌ ستوگڻي بڻجون. اسان هتون نيارا ٿي ڪرڪي پرڪرتي ۾ رهي ڪرڪي پنهنجو جيون سڦل ڪري وڃون. هيٺ نه ڪري پئون، ستسنگ انهي جي لاء آهي. بول گرو نانڪ ديو ڪي.